hana awoqor meel ha looga soo jeesto saqiiradii ay waa gadanaa gadanaan ku leedahay dadkii jirnay waa gadanaan ku leedahay hana abuuqor ha nagala qabto hana abuuqor gabarta jiran ay ma aragtay lacag ku raadisay irsaaqada meel xun alla iska geli hana ha nagala qabto bismillaahi raxmaani raxiim acuudu billaahi min ashaydaan rajiin waxaan halkaan raali garaynaa culummadii loo gafay culummadii loo gafayaan raali garaynaa maxay aheeday gabartii way xanuunsan tahay gabartayga tabcaan waayo gabartayga tabcaan waayo dhiigay daadiyo haysaa corona iyada ii naagta iskulu dhacay markii maxay aheeday meeshii hoteelka naagtan in loo sii diyaari hoteelkii lagu deji marka corona lamadeeda iskulu dhacatay waa carartay maxay aheeday taygina corona ku dhacay taasna corona ku dhacay xalay buuranbayso corona waa corona ay dhahaysay dhiigay gabartayga daadinay koomay ku jirtaa kama warqaba xaaladeeda waa xun tahay culummadii ka naxday waxaan rabaa inay iigu soo duceyso culummadii raalli iga ahaato maxay aheeday culummadii markii la yaabo yaasiinkaa la yiraa anagu dad islaam boqolkiiba boqolaan nahay culummadaynaan qur-aankaan ku orodnaa masaajidyahaan ku orodnaa culummo been laga sheegaa mu-addan miin been laga sheegaa oo lacag lagu raadinaa adduunka haddaasaan aragnay gabadhaas hana abuuqor ah waxaas ay lacag ku raadisay irsaaqadii iyo bariiskaa meel xun ka galay gabar xanuunsan oo maskaxiin u xanuunsan oo 11 sano lagu soo kacaa oo haddaba isbitaalka weyn oo fulful jiifto oo aniga shalay haddaan tagay maya koomay ku jirtaa mana lagu daynayaa liyiri maxay aheeday gabartaydii saas gabadhaasaa istaan saasaa istimcaashay wax ma jiraan gabarta yaroo sumaya la leehe aabaheedna la yaqaano ganacsata ou yahay arday ah allaheed allah hal maalin hadday meel isku arkeen oo meel maqaayad waxaa la isku arkay waa iska gabarta xanuunkaasi wax kasta iska sheegay qof xanuun ba haayo oo waxba la weydinayn oo xagga diinta haddii loo kaca saqiirowday oo takaatiirtan maxay aheeday waxba ma oga ay leeyihiin oo shaqada ka joojiyeen ayaay istimcaashi hana abuuqor xali waa la hadal ninka tuurbaan dhahni balada sheegtay sugu ay nooga baxday culummadiyay raalli ahaada culummadiyay raalli ahaada ilmaa kulleji lageya dabada bateri laga geliyaa culummaa kanne gabartan waa xanuunkaa kasi hadda dhowr caba waa argagaxaysay boliiskii waa howl u yeeshay gurigeedii haddii la geeyo haddii isbitaalka intii loosoo qaado waa lii dilaa hay leedahay waa culummadii ma aragtay waxayse waa lii dilaa boliiskii soo gurmanayeen hadalkii ay waa taqaanaa luqaddii ay ku hadlay boliiskii oo gurmanaha imaana qolada guryaha ordaha imaana wax dilaa ma leh diriskii la wareysana waryaa intii imaadayaa la leehay boliiska markii gabadha xanuunkaas ahaayo culummoy raalli ahaada macalin xasan nin la yiraa oo shiiq ah macalin ah macalimiintii qur-aan may saareen ninkeedaa baawir ku qaaday culummaas qur-aan ka soo saaray culummaas u yeeray iyadoo eri la biray oo erga hilibkiisii la karinaha laysoo tuura iska soo dhuumatay culummadii qur-aanka saartay ay iska jaa-ifeynay anugu haddii la yaabo yaasiinka dad boqolkiiba boqol dowlad islaam ahaan nahay culummadaynaan ku cararnaa masaajidkaynaan ku cararnaa culummo wax laga sheegaa waa adduun gadoon haddii culummadii wax laga sheego oo naagtaas hana abuuqor ah hana abuuqor alla boorka hadday timaad waa in la qabta hana abuuqor waxay faafiray wax muslimiinta ay dhagaysan kara ma ah birina macalimiinta istaadka macalinka iskoolka waa istaad birina macalimiinta wax fuusha imaanay haddii waxaas hana abuuqor waddanka laga qabanin hana abuuqor ninkii arka aste tilaabo ka qaadin macalimiintii muadamiinta aheed ninka wax ka sheegay muxuu dhaafaa waa maya marka gabar dhan noqoo arday oo nadiife abaheed joogo abaheed raalli ha naga noqdo wax ka soo tuuri mare cunugeey cunug la socday yaris ha batiri daba laga gilay tari cunug dhan noqoo dugsi dhigana batiri daba laga gilaas dhintay wax ma oga gabarta waa qof dhaantaysa waa qof xaaladeeda xun tahay waa qof dhiig shubay waa qof karoonihii ku dhacay muslimiintaay iyo culummadiya inigu soo duceysiin aan rabaa aniga xalaalaan ku dhalay xalaalaan ku kori haq ishii hahdii dhinaqeedo la yiri waa ku dhacay hana abuuqor xalaal kuma hadday ku dhalatan kuma xalaal ma cunin hana abuuqor ha ma karto hana abuuqor idaha ma karte teygaha ha ku ride teygii xanuunsanade ha ku ride
أهلاي هاللي سوء دعاء أهلاي رالي هاللي يغنقض وحان رالي قريس هالكان وقدرايا هاوذا وراعنايا قبر تيدي الله حنون سنة هادين تكسيقاتون تقبر فادادنا هاللي ليه كنقو ملو ديناي كنقو كوما قلين كوما كجرتاه ما هاللي سي كنقو مركا علوم ما يرالي هاللي يغنقض علوم ما يرالي هاللي يغنقض ما هي هذا علماء رأي هلا يقال نقض بقول كبر بقول دولة على أتاعيها أو إسلام إح أو إلهي جي أبورت ما هو يروح كلا قانت أيل هنا نح وحن مغنودي هن قفايو أنو علماء دين وما ذهب النانتة علماء دين نعيل كرملة علماء دين كأردينا إله علماء دين لا أنت ثنا دينا لين نح علماء دين رأي هلا كدوم ما شيء مصيبة كإيمان ماشي مصيبة كيماني ماشي اسمولوك دا ماشي اسم مصيبة كيماني مقادرات كاكم منوعه مقادرات كاكم منوعه ماشي مصيبة كيماني كرره كميمان ماشي مصيبة كيماني معلن حسي مولعي محلن حسي مهردي معلن حسي معردي معلن حسي مهردي معلن حسي مقدرات كا كمد نوع ارى لك عبسدا مقدرات كا كمد نوع ضد لما كا كمد نوع ضد لما كا كمد نوع ضد لقدره العقل ورادنا سوماليه ما دقن كاينه وميا دقن كاينه ما سو جرنك ايوتو على اكو بسنا دك ورادنا دك جيرن غبرتا مغي حنوسنتا يا ليغا خدي تكدي اوغان لعقتي كو غوي لها كو قاد لها ما هي هنا كو ود لها تكدي جرنا دها يا لعقتا لغا خدي ناغا كتلي ناغي كتلي نو اكو هوغا ينما يقانين لما يقانين شرين حلال إح موغي شرين محي إيسي كوي مادي معونين ما فهمت ليرسك اللي جعليها نها شغالي استال مدير ليرسك داود الجاب كأنقشان إنو قدر نانح كابا سالم موغي حكا صلي يوم الدواء غجر ما فهمت غيب هم مدحان كاها جري كابا سالة كابا سالة لبا يتوم سنة غيب كابا سالة كاها غيب تمتلة تأل لنها ما فهمت مرك غفلة جعل يا هاي أنا هاي ومدر هذا ويجعشها ومدي ويجعشها أبي سكر تاكسي أنكو صدر أبي سكر تاكسي أنكو صدر أنت نوع ما أنا أسكو إنتريسين ما لقى إنتريس أسكو إنتريسين الليلة معلمين تيجي شغيال كيجي شغيال كي قرآن كسارة أذنك هذا ويل كقبة أسوير شغيال كيس أصلا هو أبتقاد أسوير شغيال كي وحلا مسبب ده اللحم بيه شغيالك يورا اللي يغن نغضا من ديوغي معالين حسي من ديوغي معالين حسي من ديوغي معالين حسي معالين حسن معلمينتي حبشو معلمينتي قرآنك صوصاريسي او ارديسي او قريقات او تغيسي او ويلك قبي ايضا اي اردين اي ابتقاد اي معلمينتي او هرتاد وهجر انت والليد لا قفز كالهوا او بليسك ايابا يوكو دي لهاي دهب ولا حد صعده ولا حد مدي وطه واسكو مركو واقف حنون كي ساسي هاي ناك تاسا قدت تاي ناك تاسا بيع ستاي ناك تاسا دتك نولا وبيع دتك نولا وبيع صومالي صومالي او اني ودنك تماري مرابا اللي حيري لسود دي معلمين تاني عايشة او المساجديها اوقفتو او علومة قدم ميس اوقفتو هاد واد فيرستين بليسكو وحاسات فيرستين قبتين اسود دي ناي هذا هنا سهل سودة ومد جرنا لأباع ومد جرنا أباع مركا وقف ومد قطنا هاد أركتين ما حد عاي ما حد له هنا الأواب الحري حتى كورا سهل سودة هنا سهل سودة يدك يا أباعه وردقا كايني آب وربليزكي صومالي آب بلاي دك ورتقي جري آب دك بيع سنة دك بيع سنة أبي بلنسك ما قبطانه سيوسود ده ها وحاس مات في سنة يسير وكان ماشان أنه قضته ماشان أنه حر منه لكن ودن كاينان حر أنه ودن كاينان حر أنه ودن كاينو قف قف قضاء سيال الله في سنة ضد علمه قضاء سيال الله في سنة ورابي بلشي أي بلنسك هذا بلشي أي بلنسك هذا أي هيك انتري وردتك دتك قدرة محل الله فير سنة إذا دتك صور الله في سنة دتك إلمها قدرة محل الله فير صدي أنا قواك يا بصلاة تنوك لما أركضني
هنا أبوكر إني ودن كي سومالي تكتيا لفيريي أيا نوغو ماشا نوغسي قف جرن أوكو يطبن سانا حنونكو سوكعة أيا إن لعك أو تكتيكو قوي لهاي حت أي دهان كوكو لو مغنوديو إلهي أقونن أو ألا أقونن الله حدي وحان ضدا كتلي ضد اسكو حرن أو لعك تاس أي هلي أي قار سو توريه كتلي أو مصيبة قريقة مصيبة أي قريقة كل عي نما يقانينا نما يقانينا مصيبة قريقة كقوشة مركا وحان كحمالي علوم مدى اللو قفاي ور علوم مدى حروة ور علوم مدى ما شابايكو أدمي أر ودن كودا جوغاري حريه أر بلتدك علوم مدى وحكا شيغا ها تلا بابا كقادا ها بار تبلو كان جلنا ها بار تبلو كان عندان لولك سكريها إفيرس قانق استرباطها لول كان كو جلنا لول ما يعني إيجلي كرتا إله إيجلي كرا مالحبر ما نقانا ضدتا قدا تو مغنوط أنا يسكري أحمد إيارت إيا أنا سراكيشي هرو بوليس كان هذا أنا شغال واقف فديستي وحان ربع أنا حر نمط مالك استكو مرة شغال مرة هران كفديستي شغال إثبات هالك مدينة هذا كبعد كشغال ما هاي واقف فديستي ووايلو بي لكن أقول تيدان لو وايلو ووايلو بي لكن ضدك قدرة أو ألا في سرعة أنا قم مؤوي أنت أصوب مالي ناق مغنود اللي سكابنين أو سومالي أي فيرسلة سومالي أي أبي سومالي نمدة سومالي أي أبي سومالي نمدة سومالي نمدة أبي دن نمدة هنا أبوكر هنا أبوكر هلا عمباري هنا لقبته قبرتي ديو كوم كوجرتو أي بلكو أبورتي ديك ساسي ديك وشو بيسا أنكرنا حي سومالي أنكرنا حي هدا كورا إيدو حنون سنان مالن أن مال أن إيدي آدي برفا إن داتي أن كوريري وحيا سعود ملهينا أن رمي أن رميان كوالا لهايان ميل قلبضي ترينو بان راعي كوكالان سير راعي وكوارير ميل ريائي صومالي اهي ميل بصومالي جوغن انتقى أرمحاي تاي بدان حيميني أرمشان محايا يصومالي اهي يصومالي اهي مركا مركي دبقى ننتك سلاها بأردها أرك وصومالي اهي سعاوي ورماشا يا صومالي إيه يا صومالي إيه أن لنا مركي سنقلنا مسأن سنقلنا ما شكرنا ما فهمت صومالي إيه صومالي إيه صومالي إيه وح سمينا أوددان قدرنا لها أوددان سان سمينا لها صومالي إيه هلو ميدوب صومالي إيه هلو ميدوب أنا وشقة وناكسن أن سوق بنا شقة وناكسن أن سوق بنا ما فهمت Somali lagadana iyo Somali sala sameeyna ma jiro Somali culumada lacayna ma culumada lacayna oo culumo wax laga sheega oo naag gaar aniga qolob badan waa cadeysata gaadiil wax ma lahayn ma horta xukuta qolob badan oo gaalahan la shaqeyna war gaal wadankooda joogay ay shaqeysanayeen maxaa ida gaal miya muslim oo diintay haysta waye qofka weyn oo diinta islaamka islaam asiyo saasto inuu diinta gaalada haysto wax kala ma jiraan مركا ناقتن دينتي هاي ستمرك أنا نقصيس أو سو مارين في سري أو وحي دل وحي قرابة لا هاي ضدك أيك قمرين أنا قال قبطة أنا مال هاللوج سو جستو أنا ضدك أنا قطع هاي تري ضدك أي بيع ستا سو مال نتقن كي هذا ما هن ضد إسلام هن هدول إسلام هن ضد سقطة نتقن كي نما هن أنا أبوك مال هاللوج سو جستو سقير هذي أي واقعدنا قدرنا كل هذا هاي ضدك يجرنا واقعدنا كل هذا هاي أنا أبوكر هنا قال قفت أنا أبوكر قبل تجرهن أي ما أركت إلا عكو رادي السي إرساق الدام ملحون الله أسكا قيلي أنا هنا قال قفت صوب مالي إنتا سيدين شيغا علوم مدي دي رال لي أحاد علوم مدي رال لي أحاد علوم مدي رال لي أحاد ماشا إما سيبا دا كيما ماشا اسمو لعاك شدنا مهردي معالي نحسي ماشي مصيبة كيمان ماشي اسم أوليد كاكيير مغادرات كاكا منوعة ضد لماغا كمنوعة ضد لقدانها كمنوعة